السلام عليكم ومرحبا بكم، اهلا وسهلا. كي دايرين؟ لاباس عليكم؟ نتمنى تكونوا كاملين بخير وعلى خير وبصحه جيده ان شاء الله. اليوم غادي نقدم لكم اكله شعبيه، اكله اللي معروفه عند الجميع، ولكن اليوم غادي نقدم لكم على طريقه مغربيه. اللوبيا مع البطاطا والكاروت واللفت المره مع الفلفل الحار، كتجي تشهي يا سلام، كتجي بنينه بزاف. ان شاء الله تنتوما تعجبكم. نخليكم مع لا فيديو طريقه التحضير ان شاء الله. Bonjour à tous et à toutes, j'espère que vous allez bien. Aujourd'hui, pour notre recette, ça va être les haricots blancs, c'est-à-dire le loubia à la sauce. Donc les haricots blancs en sauce façon marocaine. Donc je vous propose de regarder la vidéo jusqu'à la fin pour suivre en détail notre recette du jour. Donc nous avons les haricots blancs, donc je les achète chez Auchan. Je vais vous montrer la petite boîte. عندي اللوبيا كما شفتوا، هذيك هي اللوبيا اللي كنشريها بأوشون. يعني كاين اللوبيا وكاين اللي يقولوا اللوبيا غريني، حنا كنقولوا بداك اللوبيا غريني، يعني ماشي ديك اليابسه، هذه ديك اللي تكون يعني مقشره ومكونجليه، هي اللي سميتها اللوبيا غريني. عندي هنا اللفت، يعني واحد اللفته طويله واللفته هكا، المهم اللفت يكون عندكم نتوما الانواع اللي بغيتو. جوج بصلات، جوج نتاع الجزر، وشي حبيبات تاع بطاطا داكشي ما كان، والثوم، لاصوص طوماط، شويه القزبر معدنوس، شويه اللحم، تقدر ديروا اللحم او الدجاج. المهم كتجي بنينه بطريقه سهله. وكاين اللي يبغي لاصوص ديالها تكون خاطره، غادي نديرها معكم اليوم. واللي يبغي لاصوص ديالها تجي شويه يعني ماشي خاطره، بلا ما ديروا هاد الطريقه اللي غادي نوري لكم. Voilà, عندي لاصوص طوماط. Donc pour les ingrédients, donc vous pouvez prendre la viande du mouton, veau, poulet, ce que vous aimez. Ensuite, pour les légumes, donc j'ai 2 carottes, pommes de terre. Donc carottes, pommes de terre. J'ai également les navets. Et puis persil, coriandre. Donc dans une cocotte, on met notre viande. Donc soit poulet, soit, comme je vous ai dit, ce que vous aimez. Ensuite, j'ai mis de l'huile d'olive à peu près 2 bonnes cuillères et je rajoute les épices, le cumin, le curcuma et le poivre. دونك هنا في كوكوط، شديت كوكوط درت فيها شويه نتاع داك اللحم، درت زيت الزيتون، درت له سكينجبير، الفلفله والكمون والكركم. وهنا غادي ندير اللفت، سمحوا لي، البصله والثوم والقزبر المعدنوس، سواء غادي تقصوهم رقاق سواء تطحنوهم، يبقى لكم الاختيار. الا بغيتوا لاصوص كتجي معقده يعني شويه عقده، طحنوهم غادي يجيو لكم زوينين. وإلا بغيتوا ديك لاصوص الخفيفه غير قطعوهم صافي. Donc là j'ai 2 oignons, 4 gousses d'ail, vous pouvez mélanger le persil et la coriandre. Donc vous mixez l'ensemble si vous voulez avoir une sauce bien concentrée. Sinon, si vous voulez avoir juste une sauce disons pas concentrée, vous les découpez finement, donc tout ce qui est oignon, persil et l'ail. Donc pas besoin de faire cette étape là, vous découpez seulement vos ingrédients. Donc là c'est pour les personnes qui aiment une sauce bien concentrée, c'est-à-dire c'est pas de l'eau, c'est une bonne sauce bien concentrée. Donc vous faites cette étape là. دونك هادو كما قلت لكم الناس اللي يبغوا ديك لاصوص تكون يعني ثقيله، ما تجيش بحال الماء، ديروا هكا طحنوهم وصافي. درت لهم داك التوابل وغادي نحطهم فوق البوطه، يعني يتقلاو هكا يتشحروا. وهنا جيت باش نقص ديك اللفت ديالي
غادي نقص الجزر ونقص البطاطا، يعني داكشي الشكل اللي بغيتو قطعوه به. Donc ensuite j'y mets la cocotte sur feu moyen. Donc j'ai laissé mijoter l'ensemble et en parallèle je vais découper mes légumes. Donc les navets, donc j'ai pris 2 navets, un qui vient du Maroc, donc le long, ce qu'on appelle left marra, je sais pas comment, donc au Maroc on l'appelle comme ça. Ensuite j'ai un navet rond, les navets blancs. Et puis là, 2 carottes que je découpe comme ceci. Et ensuite la pomme de terre. Et un piment fort dans une loubia piquante, c'est très très bon. Bien sûr, si vous aimez le piquant. Donc هنا كما راكم تشوفوا معايا عندي لفت على 2 اشكال. عندي وحده جايه بالمغري ولفت المره واحد الحبه هكا قطعتها حتى هي باش تعطي ديك المذاق. هي اللفت كتجي مع اللوبيا فريمون، هي اللي كتعدل ديك اللوبيا في المذاق. اللفت واللوبيا ça va très bien ensemble. Les navets avec اللوبيا c'est top. Ces deux là ça va très bien ensemble. دونك هذه هي اللفت المره حتى هي غادي نقطعها باش تعطينا ديك النسمه الزوينه. وصافي نفوا نوجد الخضر ديالي. راني خليت الكوكوط ديالي حتى هي تقلى مزيان، يعني حتى داك اللحم مع داك القزبر والمعدنوس وداك دوك التوابل يتشحروا شويه. وصافي غادي نضيف لهم اللوبيا ديالي وغادي تشوفوا معايا كلشي. Donc je découpe mes légumes, je les pose de côté et puis on va préparer la loubia pour la mettre. Donc j'ai laissé à peu près 5 voire 5 à 8 minutes mon mélange viande, persil, oignon, tout ça, tout ce que j'ai mixé. Et puis je vais ressortir tout ça et terminer notre recette. J'ai laissé la sauce tomate pour la fin et les haricots blancs. Là, je vais les laver. Et puis on va les mettre directement dans la cocotte. Donc très important de bien les laver. Donc هنا غادي نهز هذيك اللوبيا ديالي وغادي نديرها نغسلها، يعني راها مكونجليه. غندير عليها الماء السخون شويه نغسلها باش تحل هكا نحصلوا لهذا الشكل. وصافي غادي نديرها صافي موجوده. غادي نخرج ديك الكوكوط ديالي وغادي نديرها مباشره. Donc voilà, j'avais laissé mijoter tout ça. Au bout de 5 à 8 minutes, je retire et puis je vais mettre de l'eau froide et ensuite ma loubia. Donc هنا غادي نسقي كما شفتوا راه كان يتقلى في هاد الخليط. وصافي غادي ندير الماء وندير اللوبيا ديالي. طريقه سهله، يعني اللوبيا راهي كي راني نوري لكم يعني ايتاب باغ ايتاب، ما هي في الحقيقه راه ساهله. كديروها في 5 دقائق وتبلعوا عليها كوكوط وصافي تردوها طيب. Donc là on va mettre l'eau. Donc ce qu'il faut retenir c'est couvrir la partie, faut couvrir votre viande. Donc il faudrait plus, on voit plus notre viande. Ensuite on rajoute la sauce tomate. هنا من بعد ما درت يعني لاصوص خاص يعني تعرفوا بلي خصك تغطيو داك اللحم ما يبقاش يبان. وزدت لاصوص طوماط وهنا غادي ندير اللوبيا مباشر في الماء، يعني الماء راه دافي بارد يعني ماشي حتى دافي باش ديك اللوبيا ما تجيفش. ندير الماء دافي هكا غادي نخلط. غنزيد عليهم دوك اللفتات.
Donc, ensuite, j'ai rajouté les haricots. Et là, je rajoute les navets. Je vais rajouter les navets. Et puis, on va laisser cuire tout ça. هنا من بعد ما زدت اللفت كما راكم تشوفوا، غادي نردهم يطيبوا فوق البوطه، يعني واحد الطياب خفيف في الاول، وغادي عاد نزيد لهم داك البطاطا وديك الجزر. يعني غادي نسد كوكو ديالي ونخليهم يطيبوا المره الاولى على حسب واحد 5 حتى 10 دقائق، ونحيدهم ونزيد لهم ديك البطاطا وديك داك الجزر، حقاش داك اللحم ما يطيبش، يعني غادي يخصو الوقت باش يطيب مع ديك اللفت واللحم كيطيبوا، يعني خصهم شويه الوقت اكثر. على داك الشيء اللي هما نسبقهم، تصفر كوكوط واحد 5 دقائق هكا، وصافي نحيدهم كما راكم تشوفوا هكا، وصافي غادي نزيد البطاطا ونزيد لي كاروت. Donc j'ai laissé cuire 5 à 10 minutes et après j'ai retiré, donc j'ai ouvert ma cocotte. Donc vous voyez que même notre sauce a été réduite. Et là, à ce moment-là, je vais mettre ma pomme de terre et mes carottes et je remets tout ça à cuire à nouveau. Donc هنا غادي ندير البطاطا وغادي ندير لي كاروت وديك الفلفله الحاره. بطبيعه الحال الناس اللي كيبغيو الحار، هي اللوبيا كتجي زوينه حاره، ولكن اللي يبغيو الحار اللي ما يبغوش الحار غادي تحرحرهم، ولكن هي كتجي فريمون بنينه بزاف، سورتو مع الخبز تاع الدار. فريمون يا سلام، ديروها هي بالاحسن ديروها للغدا. اللوبيا كتجي زوينه للغدا ماشي للعشاء، كمسا الواحد كي يديرها للغدا يعني غادي يكون عادي يتمشى، عادي ما تجي ينعس ديريكتومون، دونك سا سي بيان بعدا ما غاديش توجعوا في الاستوما. وهكا نكملوا الوصفه تاعنا تاع اللوبيا بالبطاطا والزروديه واللفت المره، كتجي بنينه بزاف بزاف يا سلام. فوالا كما راكم تشوفوا درت ديك لي كاروت ديالي كاملين، وغادي نسد كوكوط وغادي نردها ترجع طيب. يعني اللوبيا راه كلشي كيعرفوا يطيبوها، غير وريت لكم هاد الطريقه. البنات اللي عاد المبتدئات يعني الناس كامله كتعرف كيفاش كطيب، وعلى هاد الطريقه كاينين يعني جو بونس ماشي كيف كاع الطياب. حنا المغاربه ولي زالجيريان ولي تونيزيان كاع عندنا شي حاجه مختلفين، يعني كل شيء يعني الطياب زوين، ولكن عندنا سيغتان كل بلاد عندها واحد لا بتيت توش. فوالا نتمنى تعجبكم هاد الوصفه نتاعنا تاع اليوم، وإذا عجبتكم ما تنساوش لي بوس بلو، لي لايك، لي بارطاج، واللي مازال ما يشترك نقول له مرحبا والف مرحبا، تشترك وتفعل الجرس باش يوصلك كل جديد باذن الله. ونقول لكم بصحتكم وراحتكم، فريمون جات بنينه بزاف بزاف. عجبت الدراري مع ديك البطاطا نتاع الجردة، طلقت البنه اكثر واكثر، فريمون غدا ما شاء الله عجبنا بزاف. كما قلت لكم الا ما بغيتوش لاصوص تكون خاطرات بزاف، يعني بلا ما تطحنوا، تقصوا داكشي يعني البصله والقزبر والمعدنوس بلا ما تطحنوه. Voilà, on arrive à la fin de notre recette. J'espère que la recette du jour vous plaira et n'oubliez pas de liker, de partager, et je vous dis à la prochaine. بإذن الله بالصحة والراحة.